بلوچستان اسمبلی دیوان ءَ ارکان حکومت ءَ چہ سیمسری تجارت ءِ بحالی ءِ واستہ مؤثر حکمت عملی واضح کنگ ءُ زراعت ءِ تحفظ ءِ واستہ ایران ءَ چہ سروپ، پیماز، ٹماٹر ءُ درآمدی ءِ سرا بندش عائد کنگ ءِ لوٹ کتگ۔ نیشنل پارٹی ءِ رکن ام کلثوم ءَ گوشتگ، بلوچستان ءِ 80 درسد آبادی زراعت، گلہ بانی، سیمسری تجارت ءَ چہ بندوکیں، بلے بیرونی درآمدات ءَ چہ مقامی زمیندار ءَ مالی تاوان چست کنگ کپیت۔ جبری گمشدگیانی سرا قائم انکوائری کمیشن ستمبر سال 2025 ءِ ماہانہ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا ستمبر ءِ نیام ءَ 113 بیگواہیں مردمانی کیس نمٹائینگ بیتگ، آنی تہا 14 مردم بازیاب کنگ بیتگ۔ رپورٹ ءِ ردا مارچ سال 2011 ءَ چہ ستمبر سال 2025 داں مجموعی وڑا 10636 شکایت موصول بوتگ، آنی تہا 8650 کیس تاحال زیر تفتیش ءَ۔ بلوچستان ہائی کورٹ ءَ بوستان اسپیشل اکنامک زون 15 دسمبر سال 2025 ءَ سرجمیں وڑا فعال جوڑ کنگ ءِ فرمان داتگ۔ اے کڈنی چیف جسٹس روزی خان بڑیچ ءُ جسٹس سردار احمد حلیمی ءِ سروکی ءَ ایڈووکیٹ منیر احمد کاکڑ، فائنانس آفیسر بوستان اسپیشل اکنامک زون سعد اللہ آمید گس ءَ گوشتگ کہ زون اے وہد ءَ سے فیکٹری فعال اَنت، جبکہ گیش 12 تکمیل ءِ مراحل۔ اے منصوبہ ءَ چہ 15520 مردماں روزگار رسی۔ شکارپور ءِ نیو فوجداری تھانہ ءِ حد ءُ بند کندن چورنگی ءِ دمگ ءِ سرا تیز رفتار مزدہ ءَ لین ءِ کمبہ ءَ چہ ٹکر وارتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ چار معصومیں چک ءَ ہوار نو مردم بیران، جبکہ چار مردم ٹپی۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ لاش ءُ ٹپی مردم ہسپتال ءَ سر کتگ۔ حماس ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ پیش کتگیں 20 نکاتی غزہ امن منصوبہ ءِ سرا عمل درآمد ءِ جار جنان ءَ ثالثی ءِ وسیلہ ءَ مذاکرات ءَ ہوار بوگ ءِ آمادگی درشان کتگ۔ حماس ءَ درستیں یرغمالیانی زندگ یا مردگی واپسی ءِ سرا ہم آمادگی درشان کتگ۔ حماس ءِ جار ءَ پد صدر ٹرمپ ءَ اسرائیل ءَ غزہ ءِ سرا زوت بمبگاری دارگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، حماس ءِ بیان ءَ چہ جنگ بندی نوکیں راہ ہموار بوتگ، پاکستان ہمک وہد ءَ فلسطینی عوام ءِ ہمکوپگ ءَ۔ وتی بیان ءَ مزن وزیر ءَ گوشتگ، امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءُ برادر ملک ءِ شکر گزار ایں، پاکستان درستیں برادر ممالک ءَ گوں ہوار امن ءِ واستہ کار کنت۔ اقوام متحدہ ءِ ربالکار ءَ گوشتگ، حماس ءِ بیان ءَ چہ یو این ءِ چیف انتونیو گوترس ءِ حوصلہ افزائی بوتگ۔ ربالکار ءِ ردا یو این چیف ءَ درستیں فریقین ءَ زور داتگ کہ غزہ ءِ جنگ ءِ ہلاس کنگ ءِ موہ ءَ چہ فائدگ چست کنگ بہ بیت۔ شمالی مشرقی بحیرہ عرب ءَ ڈیپ ڈپریشن طوفان ءَ بدل بوتگ کہ ہمائی ءِ نام شکتی ایر کنگ بیتگ۔ زری طوفان شکتی 24 کلاکانی نیام ءَ زری طوفان ءَ بدل بوگ ءِ خدشہ ہم درشان کنگ بوگ ءَ۔ طوفان ءِ پیش نظر کراچی ءَ ہوار سندھ، بلوچستان ءِ جتائیں دمگاں مروچی کمیں ہورگواری بیت کنت۔